السلام عليڪم ورحمة الله وبرڪاته دوستو آئون آهيان علي حسن عباسي ڪتاب آهي پشو پاشا ڪهاڻيون ليکڪ جمال ابڙو ڇاپو ڇهون روشني 2015 عيسوي ڇاپو ستون روشني 2022 عيسوي ڇپائيندڙ روشني پبليڪيشن ڪنڊيارو سنڌ قسط ٻارهين ڪهاڻي لاري خالي لوٽيون ٻڏي ٻڏي ڀرتو تي ٿئي نڪتيون. حرام جو همٿ هارين، مالهه ۾ ٻڌجي، پاڻ ۾ گڏجي قرب سان اڳتي وڌيون. ٽمٽار ٿي طاقت وٺي مٿي اڀريون. هڪ ئي ناليء ۾ کڻي پنهنجون سڀ قوتون وڌائون. اوجل شفاف پاڻي اڳتي وڌي سڄي کيڙيء تي ڇانئجي ويو. ڀينڊ ۽ ڦوڙ ڳري پهت ٿي ويا. لس ئي لس ٿي وئي. وٺي گل ڦل ٽڙيا. چوڌاري سڳنڌ ۽ سرهاڻ ٿي وئي. سڀني لاء هڪ جهڙي هڪ جيتري. شل نه ڪنهن کي لاريء جو سفر پلئه پوي. هڪ گرمي، ٻيو گهٽ، مٿان وري ماڻهن جي پيهه پيهان، دانهون پئي پيون. او لاريء وارا! يار هل، ساهه ٿو نڪري. ماڻهوء مٿان ماڻهو، پگهر پئي وهيو. لاريء جي ڇت تي به ماڻهو هئا. صوبيدار صاحب اڃا ڪونه آيو هو. خدا خدا ڪري هو صاحب تشريف فرما ٿيو ۽ ماڻهن جي پيٽ ۾ ساهه پيو. لاري هلي، ڪجهه هوا لڳي، لوڏن تي ڪجهه خلاصائي به ٿي. باقي مٽيء جا به ڪڪر هئا، ناسون ئي ڀرجي ويون. اڳئين خاني ۾ ويهڻ به ڏاڍو شرف وارو آهي. پويان خانا گهٽ درجي وارن لاء آهن. سڀ ڪو پيو چاهي ته مان اڳي هجان. پوء کڻي پيٽرول جي دٻي تي ويهجي. جي ڪنهن واقفڪار کي اڳيان جاء ملي ويئي ته پٺيان ويٺل جو ڪنڌ شرم کان هيٺ ٿيو وڃي. ڪو ته ڦڪائيء کان چوندو ته ڇا ڪجي يار! مڙئي مسافري ته ڪرڻي آهي، تون ته ٿين زور. ائين شرم کي پرچايو ڇڏين، غريب ته پاڻهي وڃي پٺيان ويهن. آفيسر ته هڪ چوري، ٻيو سينا زوري، اڳيان جاء نه ملين ته مشيرنامو ٺاهين، ڀاڙو ته سندن سالا به ڪونه ڏين. لاريون پراڻيون، رستا آلو نور. ائين پيون لڏن جيئن ڪجاوا. پاسا پيا ڀڄن، آنڊرا وات ۾ اچيو وڃن. چيڪلي واري چين چين به هلي اچي. هيٺاهين ۽ مٿاهينء تي ائين پئي لڏي ۽ لمي جيئن ڍڪي زائفان. اڌ ڊزن معتبر بيگر ۾ کنيو هلي، باقي بيمار سيمار زائفون ۽ ٻار ڇڏيندي هلي. پيٽ ڀريائي، پاسينگر ٽيڻا، ڀاڙا ٻيڻا، لارين وارا ڍئجي پيا آهن. ماڻهن کي سهولتون ڏين ڇو؟ رهائي پکائيء وارا آهن، ڪڙي ڪاموري سان رسائي اٿن، باقي ڪاڻ ڪنهن جي ڪڍن؟ اسان جو پهريون پگهر ويو سڪي، جهولي اچي ورايو، جنسي باهه ٿي ٻري، ڄڻ ته کوري مان ڄر ٿي نڪتي. ڪن ٿي سڙيا، خشڪيء اچي کنيو، چمڙي ٿي ٽڙڪي، پاڻيء لاء ساهه ٿي نڪتو، ڳيت نه آئي، نڙيء ۾ ڄڻ ته کڙا ۽ ڀتر ٿي کڙڪيا. جھاڪن ۽ جھوٻن آنڊرا اکيڙي وڌا. خبر تڏهن پئي جو لاري چيڪڙ ڪري بيهي رهي. شل نه ڪنهن سان اهڙي ٿئي. پنچر ٿي چڪو هو، سو به سڃ ۾. هڪ جھولو جو لڳاتار حملو، ٻيو ڪلر جي تپش، توبهه! الله ڏي بندو سهي، وڻ نه ٽڻ. ڪانء جي اک تي نڪتي. جهولو به سمنڊ جي لهرن وانگر پوٺي تان ڪڙڪاٽ ڪندو ٿي آيو. سرڪار ويچاريء جو ڪهڙو ڏوهه؟ لوڪل بورڊ جي هڪ ميمبر صاحب چيو. وڻن جو خرچ به منظور ٿيل آهي ۽ پهريدار به رکيل آهن. اسان کي پنهنجي بورڊ کان شڪايت ڪانهي. هنن ته پنهنجي فرض ادائي ڪري ڇڏي هئي. باقي رهي اسان سان تعدي، سا ته اسان جي اعمالن جي شامت هئي. پر يار! جي ٿا هٿ پير هڻي ڪو ممڻ مچايون ته موچڙا ٿا کائون. چي، اوهين ته ڪي ڦڏ ئي آهيو. چڱو سائين! پر اهي الزام به ڪيسيتائين، موچڙا به ڪيسيتائين. نيٺ ته ديڳ تپندي، نيٺ ته اسان جو وارو به ايندو، نيٺ ته ڪاري ڏاند جا مالڪ به ايندا. 30 ئي راتيون ڪو چور جون ڪونه آهن. اوهان جي به اڻٽيهين آهي. دکي دکي نيٺ ٻري، رجهي رجهي نيٺ ٻڙڪي. هلي هلڪي سلڪي ٻاڦ به جبل ڦاڙيو وجهي. جهولي لڱن ۾ چوچڙي وجهي ڇڏي، سج جنسي ساڙيو ٿئي، نه ڪا اوٽ نه ڪو اجهو، لاريء جي پاڇي ۾ سوڙها ٿياسون. ڪن ته ويچارن هڪ ٻئي کي ئي ٿي اوٽ بڻايو. شڪر جو ڪڙيو ويجهو هو، پاڻي پي پيٽ ٿي ڦاٽو، پر اڃ لهي ئي نه. مس وڃي ڦٽيل پير جي ملم پٽي ٿي ۽ اسان جي اميدن جو مرڪز نعرو هڻي اڳتي وڌيو. هڪ گرمي، ٻيو پاڻيء جو اوٻر، ساهه جون نليون ڪم ئي نه ڪن. هوا ۾ ڄڻ ته آڪسيجن هئي ڪانه. ملڪ پاڻي ئي پاڻي، کارو ڪلراٺو پاڻي، ڳوٺ جهڙا ٻيٽ. زمينن جو ته منهن ئي ڪارو ٿي ويو هو. رڳو ڪي ڪي ٽڪرا رتل هئا، باقي سڀ ٻاڙو. ڪنگ ڳچيون ڪڍيو ويٺا هئا. سيڪ ته نه هو، بس سيلاب هو. ڪميون پئي رستن تي آيون ويون. ابا، خبر تڏهن پئي، جڏهن هڪ ٻارڙو ڪوڻيون هٿ ۾ ڪيو رستي جي هن ڀر ڀڳو. لاري به سرڙاٽ ڪندي ٿي ويئي. بريڪ ته مرڳو هوس ئي ڪونه. پتو تڏهن پيو جو شپڪو ٿيو. ابهم ويچارو اڏامندو، بولاٽيون کائيندو وڃي پاڻيء ۾ ڪريو. لاريء وارو لاپرواهيء سان ڌوڪيندو ويو، ڄڻ ته ڪجهه ٿيو ئي ڪونه هو. صوبيدار ڏٺو ته ٻوهڻي ٿي وڃي، سو ڪچيون گاريون ڏيئي لاريء کي موٽايائين. ٻارڙو صفا ٻڙ ٻٽ پيو هو. پر سرڪار کي ان جو الڪو ڪونه هو، مئو ته سودو هٿون ئي سڻڀو ٿيندو. ڇا جي اسپتال، ڇا جو علاج، باقي مشيرنامي جي وٺ وٺان ٿي وئي. گار جي رهي پئي پئي، لاريء وارن سان ڪن ڦسڙاٽ به هلي آئي، مشيرن کان زوريء صحيحون ورتيون ويون، سڀ ڪو ڊڄي، چوي، ڪورٽن جا روڊڙا ڪي سٿرا ته ڪونه آهن. پوليس سان ڦٽائڻ به چڱو نه. ڪوڙيون سچيون صحيحون ڏنيون ويون. ڪلاڪ لڳي ويا، ٻارڙو پيو رهيو، سندس ماء پيء اچي ويا، ويچارن ڪيهون ٿي ڪيون. گاريون انهن کي به مليون، دڙڪا، دهمان، ڏاڙهي پٽ، ويچارن صوبيدار کي پاند وڌا، چي، اسان کي ٿاڻي تي نه رول. اسپتال ۾ ٿاٻا نه کاراء، اسين غريب، ٻچڙي وال، ڊاڪٽرن ۽ ڪمپائونڊرن کي منهن ڏيڻ جي سگهه ڪانه اٿئون. هڙ به ڦرايون، ڦڪي به ڪانه ملي، اسان جي ٻچي جو لاش نه رولاء. بچي پيو ته واهه واهه، نه ته کٽي اسان جي قسمت. ڪورٽن جا ڀاڙا خرچ ڪٿان آڻينداسون؟ ششدار ۽ نائڪ جو وات مٺو ڪرائڻ جي وسعت ڪانه اٿئون. ماجريٽ به ڏاهڻ لڳا ويٺا آهن. اسين مشڪين ڏتڙجي وينداسون. اڀو ٿي وڏيرو وچ ۾ پيو، انهيء سان به ڪن ڦسڙاٽ ٿي، ريڙهه پيڙهه ٿي. نيٺ صوبيدار صاحب آنا ڪاني ڪندي ٻئي ڌريون ڦري اچي لاريء ۾ جاء نشين ٿيو. الٽو ٿورو به مٿان ٿڦيائين. لاريون ڀڳل، رستا ڦٽل، نه وڻ نه ٽڻ، مٿان مڏيء ڪاتيء سان ڪوس، هڪ ننڍي نيٽي کان رهيو نه ٿيو، چئي، يار وزير وڙها پنهنجا ته به ههڙو ويل؟ هڪ ڳوٺاڻي سندس هٿ کي وٺي زور ڏنو، چئي، زوراور! ڀانڊو ئي نه ڦوڙ، وڏيرا، وزير، واپاري، ڳالهه مڙئي ڳنڍي پئي اٿئي، ائين چئي کڻي اک ڀڳائين. ڳوٺاڻا تهه تائين پهچي رهيا هئا. لڄائيء جا بکيا تيزيء سان اڊيڙي رهيا هئا. سڀني کي وات ۾ مڱ، گونگو پاڻي نيٺ ٻوڙي، مان مشڪي ويٺس. سج لهڻ وارو هو، اچي هڪ ڳوٺڙي کي اوڏو ٿياسون. ڪتا به ڪافي دلير ٿا ٿين. هاٿيء جيڏيء لاريء تي ٽٽي پيا. ڪن ته منهن ۾ چڪ وجهڻ جي ڪوشش ڪيس. شابس هجي ڪتن کي، ڀونڪي ڀونڪي ڪيڏو نه سبق ٿي ڏنائون. ننڍڙا ٻارڙا آواز ڪندا اڪير مان ڀڄندا آيا. ڪي اگهاڙا، ڪي رڳي چولڙن ۾ ڀرسان اچي مٿن تي هٿ رکي بيهي رهيا. ڪي وري چولڙن ۾ چولڙن جي پلون کي هيٺ مٿي ڪري لڏڻ لڳا. مردن ۽ زائفن ڪم ڪرڻ کڻي بند ڪيو. ڪن ته ويٺي ئي ڪر کڻي نهاريو، پوڙهين مٿي ڏي هٿ وڌائي رئي کي اڳڀرو ڪيو، ننڍين نظرون چورائي پئي نهاريو، ڪي ته بيباڪ ٿي دوناليون سامهون ڪري بم جهلي بيٺيون رهيون. ڇا جي هٻڪ، ڇا جو حجاب؟ ڪير ٿو ڪنهن کي سڃاڻي؟ هي ته حياتيء جا اهڃاڻ جهلڪي ڏيئي رهيا هئا. مٽيء مان ۽ ٻوٽن مان سرهاڻ ٿي آئي، انهن قديم سنڌين جي، جي هزار سالن کان مهراڻ جي ماٿريء ۾ لوڙها ڳائيندا، نڙ وڄائيندا، ڌمال هڻندا، هو جمالو نچندا، ڳاڙهي ڳئون پاليندا ٿي آيا. صدين کان هنن پئي اپايو ۽ نپايو. کين سڀ گر ياد هئا. جھار، جھرڪي، سوئر سهي، ڦورو لٽيري کي ڄاڻندا سڃاڻندا هئا. وٽن کانڀاڻيون هيون، ڏڦا هئا، ڪهاڙيون هيون، ساوا ساوا کيت هيج مان پئي لڏيا ۽ لميا. مخلوق جو خالق اڳيان لاڏ ۽ ناز ڳوٺاڻن جي ڪاميابيء جي پڪي ۽ پختي نشاني. هو ته پشتان پشت اپائيندڙ هئا. ڀلا ڪير هوندو جو اپائيندڙ کي مٽائيندو، اجايو کل خراب ڪندو، مٿو ڦيريندو. هي ته آب حيات جا چشما هئا، جتان سڀني سرڪون ٿي ڀريون. جي انهن کي سڪائيندا، سي پاڻ نريل ٿيندا. هو ته خالق آهن، مخلوق وارا، محنت جا مالڪ، انهن کي ڪپڻ وارو ڳاٽي ڀر ڪرندو، مڻڪو ٽٽي پوندس. چپ لڙڪي ايندس، وڻ جون پاڙون آهن. اتر جي گهٽ ۽ هوا بنهه بند. هڪ مٽي ٻيو پگهر، بدن ۾ ڪسمرو ۽ چڪ چڪ، لاري بيٺي ته هلڻ جو نانء نه وٺي، مٿان مڇرن جو حملو، اصل روڙي کڻي رک. ڳوٺاڻن پاڻيء جا وٽا ڀري ڀري پياريا، مڇرن کي ته ٽاري نه ٿي سگهيا. لاريء ڪري گذاري، انڌ جي گهوڙي تي سوار، اکيون ٻوٽي، ٻوجهه کڻندي، حرام سٿيندي، پرائو پگهر ڪڍندي، ڌوڙ اڏائيندي، انڌيء مک وانگر، واء مٿي ۾ وجهي، ٻوهي ۾ پئي، پنهنجي ئي بار هيٺ ڪنجهڻ لڳي. سڀ ڪنهن کي ساڙ، اندر ۾ اڌما، اکين ۾ الا، سندس ئي اٿاريل ڌوڙ، باهه جو ڀڀڙ بڻجي کيس وڪوڙي ويئي. دريون بند ٿي ويس، متيون منجهي ويس، پوء ته ڇتي ٿي پئي. تيئن وٺي تک ڪيائين. ويئي چٿيندي ۽ چيڀيندي ڀڀڙيو ڀڀڙ ويو وڌندو، سندس ڊگهي رسي تيزيء سان ننڍي ٿيندي ويئي. گهگهه اوندهه، حال بڇڙا، منهن ۾ ڌوڙ، لڱ لڱ ٿي ڏڪيو. پر اچي گهر ڀيڙا ٿياسين ته ڏکڙا ئي لهي ويا. صبر جو ڦل مٺو، رضا تي راضي. پر سڀاڻي ساڳي لاري ۾ موٽڻو هئم. منهنجو ته هينئون کاڄي ويو. باهه وٺي ويم. ڀانئيم ته انهيء صبر ۽ رضا کي ڳٿڙيء کان وٺي وڍي، ڪٽي، چورڻ ڪري کڙين هيٺان چيڀاٽي ڇڏيان. رڳن ۾ چوچڙيون ٿي دکيون. لٽا لاهي، لنگوٽ ٻڌي، ميٽ ٿڦي کوهه تي آيس. نار ڦيٿي وانگر ٿي ڦريو. خالي لوٽيون ٻڏي ٻڏي ڀرتو ٿي ٿئي نڪتيون. حرام جو همٿ هارين. مال ۾ ٻڌجي، پاڻ ۾ گڏجي قرب سان اڳتي وڌيون، ٽمٽار ٿي طاقت وٺي مٿي اڀريون. هڪ ئي ناليء ۾ کڻي پنهنجون سڀ قوتون وڌائون. اوجل شفاف پاڻي اڳتي وڌي سڄيء کيڙيء تي ڇانئجي ويو. ڀينڊ ۽ ڦوڙ ڳري پهت ٿي ويا. لس ئي لس ٿي ويئي. وٺي گل ڦل ٽڙيا. چوڌاري سڳنڌ ۽ سرهاڻ ٿي ويئي. سڀني لاء هڪ جهڙي، هڪ جيتري.